لاء سان ناجائز ٿي آ ڇوڪري اغوا ڪرڻ لاء ڪوشش ڪئي جوابدارن وقار آصف صديق خسڪيلي سان امجد خسڪيلي ٻيو جوابدار هڪڙو نامعلوم آ ان جي نالي اسان کي ذاتي ڪا خبر ڪانهي ڪا اسين پوليس وٽ ويا آهيون انصاف کڻڻ لاء اسان کي ڪو انصاف ڪونه مليو سڌي گهر تي حملو ڪيون فيرنگ ڪيون سڄو ڳوٺ شاهد آ شاهد سميت آئون هتي آيو آهيان ايس پي آفيس ويو آهيان ٻين وليج تي ويو آهيان اسان انصاف اسان ايف I R ڪا به نٿي ٿئي اسان مهرباني ڪري اپيل ٿا ڪيون مخدوم صاحب تي ڊي I جي آء جي صاحب تي بلال ڀٽو صاحب تي اسان انصاف ملي اسان ايف I R ڪڍي وڃي اسان قانون ڪارروائي ڪئي وڃي اسان غريب مسڪينن نا حسابي اسان ظلم سو سڌو ٿيو آهي سو سڌو اسان غريب سان ظلم ٿيو آهي مونکي مارڻ جي ڌمڪيون اڃا تائين ملن پيون ته اسين اڃا توکي ماري اينداسين.